السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ شاهه عبداللطيف ڀٽائيء جن جا بيت هڪ اکر تي بيت بازي مرتب محمد صديق مٺو ارباب هالا پارٽ نمبر ٻيو. ناهي جمعيت جان گي هوٽ پڄاڻا هاڻ الله سڀئي آڻ جن ساء چکايم سڪ جو. وارو ور وٺي ويا ڪري ڏير ڏمر. وارو ور وٺي ويا ڪري ڏير ڏمر. هاڻي ٿيو حشر پنا ڪول قيام جا. اتر اوٽون ڏي، نه مون سوڙ نه گبڙو، سيء سارينديون سي، جنھين نڌر نجھرا. اٽ ڪرٽ وارا ڪيترا، ڪرت ڪو ڪوھ، جيڪي بندو ڪم ڪري، سو سڀوئي ڏوھ، ڏوھ پارس آئون لوھ، جي سڱي ته سون ٿيان. ناهي جمعيت جان کي، پنهونء پڄاڻا، سي مون سيباڻا، جن ساء چکايم سڪ جو. وارو ور وٺي ويا، ڏاڙهي به ڀاء ڏير، ڏينديس ڏاڍن ڏونگرين، انهيء لئه الير، ڪيچ پهچي ڪير، وڃڻ سين وس ڪريان. نه خبر نه خواب نه ڪو وٺي آيو، هئي جو هت ڪهي ڏنو ڪونه جواب، هميرن حساب ڪو ڄاڻان ڪهڙو ٿيو. واقف نه وڻڪار جي پاڻي کيم نه پاء، جبل جلدايون ڪري ٽک ڏيکاري تاء، لڳي لڪ لطيف چئي معذورين مٿان، اتي اوڏو آ جت هوٽ هيڪلي آهيان. نرتي ٽنڊ نياز سين ٻيجل ٻورائي، راڄا رٽولن ۾ ورنائي وائي، ڪوٺايائين ڪوٽ ۾ ٻارٽ ٻاجهائي، راڄا راڳائي هردوئي هيڪ ٿيا. اتي ئي آهين جتي آڻي ڇڏي، سي سٻاجهيون اکيون ماڳ نه مٽائين، جي اتي ڪک لائين ته ڪڍي ڪانگن کي ڏيان. نرتي ٽنڊ نياز سين ٻرائي ٻيجل، راڄا رٽولن ۾ اونائي امل، راز ڪيائين راء سين ڪنهن موچاريء مهل، انا احمد بلا ميم سين هنئين انا احمد بلا ميم سين هنئين سائل، ڪنهن ڪنهن پيئي ڪل ته هردوئي هيڪ ٿيا. اٺاري اٿي ويا منجهان مون آزاڻ، حبيب ئي هڻي ويا ٻيڙا جي پچار، طبيبن ٽوار هڏ نه وڻي هاڻ مون. نه سي اڱڻ آڳڙيا نه سا سٽ ڪري، ڪٽوارا ڪاٽل جا جن پيتا پاڻ ڀري، ڪٽورا ڪاٽل جا جن پيتا پاڻ ڀري، اٺئي پهر لٽيا ڌرتي سر ڍري، ويئي اجهامي ان جي پٺي بس ڪري، ساريون سور ڇڙي مون کي مٽارن جا. اٺي اڙائينس ڇڏيئون ته ڇيڪ ٿيو. کارايان کڙيو وڃي پلاڻي پائينس، ڏاوڻ تنهن ڏائينس جنهن چري ۽ چنگي ڀڻو، چنگي ڀڻو. واء وڃي واء ٺ هينئڙا ماڳ پرينء جو، چميو چم چانء ٺ هوء جا سندي سڄڻي. نه سي تڙ هوڙا ڪن وايون وڻجاڻن جون، سرتيون سامهون ڊن جا اڄ پڻ چڪيم چاڪ، ماريئون فراق پاڙي چون پرينء جا. اٺيو اٻوجها سپڙ جو سڏ ٿيو، جيئن آئي ڪرت ڪٽ نه سکيا ئي پاڻا ريڍورا، سکيا تنهن پاڻا ريڍورا. مگٽو مون ملاء آئون اوهان جو آهيان. نظر نزديڪئون سهي نه سگهان ساٽ سينء پسڻ پرين سندون آئون نالي ڳيڙي نجهران. نه ڪا ابتدا عبد جي نه ڪا انتها جن سڃاتو سپرين سي وڃڻ کي ويا. اٺ مائوري آڻ ڏاگهن ڏڍي آهيان هڻي هٺ هينئن کي پري نيڻ پلاڻ هوٽ منهنجو هاڻ پنهون نيائين پاڻ سين. نه ڪا بوء بازار ۾ نه ڪا ڇلر ڇٽ جتي ڏنڀرين جي آڳي هئي اکٽ سي پڙ پسيون پٽ ماڻهو وڃن موٽيا ماڻهو وڃن موٽيا. اٺن ڏينهن گهڻا ٺينهن موڪ ملير ۾ اکيون آب ڀريو انهي کي وڻ کڻا مارن سان مڻا ڪوٺيو ڇڏي ڪڏهن. نه ڪا ٽاٽ نه ٽوٽ ڪا نه ڪا ٽاٽ تنوار ڪانهي پرت پچار لئون ويچاريء لڏيو. واقف نه وڻجار جي، جت جبل جوراڻو، اتي عبداللطيف چئي، سڃ سفر سٽاڻو، پهرو ئي پاڻو، سولو ڪرين ساٺ جو. واڪا ڪيو وڻن ۾، اچيو اچيو پون، سنيها سيڻن جا، چوٽيء چڙهيو چون، ڪانگل ڪراڙا هون، پريان سندي پار جا. اٺ نه وڃي وڳ سين، ٻڍو چرين ٻور، مئي کي مجاز جو، ڪڙهه اندر ڪو سور، سو ڪو پرايئين پور، سڪي جيئن ساڻو ٿيو.